الرحیم۔ کل آن مست اینو کہ دا ڈاک ایس ایچ آ خفیاتے دا کل آتے خننگ ٹی ان، دا بھاز بدحال ءُ، اسہ آفت سے نا مون ءِ کہ دا تباہی، دا یخ ٹی اور دا معصوم انگا چناک دا کل درپدر ءُ۔ ننا خواست ہندادے کہ ننا اخس بساط مریک کہ نن تینا the time ءِ نظر آ کل ہمے ڈی سی صاحب نا حد ءِ خلوک ئسرہ۔ اور دافتے دا تمام اخس کہ ریلیف دا مخلوق ءِ نن ترفینن، ہفتہ اس مست دا ٹینٹ آتے کہ اخس ٹینٹ ئسرہ ننا مون ءِ دا کل پاش ءُ مخلوق آک داٹی دا خلق ارے تباہی نا کنارہ غا بس۔ دا تمام اراک ملیامیٹ ءُ دیر نا نیام اٹی سلوک ءُ۔ نن خواست کینہ ہمے ڈونر آتان، خصوصاً ایف سی آن نن خواست کینہ اور ڈپٹی کمشنر آن اور کمشنر صاحب آن اور خصوصاً تینا پارٹی نا سرخیل اختر جان، ڈاکٹر جہانزیب جمالدینی آن کہ او اسہ ہندنو لائحہ عمل اس طے کیر کہ دا مخلوق ءِ اسہ ہندنو ریلیف اس ایتر، ہمے ڈونر آتے دانگ راغب کیر کہ بریر تینا خن تیٹ خنر کہ بلوچستان نا اور خصوصاً دا سیرشہ نا مخلوق ہرا بدحالی ٹی تینا زندگی دا یخ ٹی کنا ہیڑ و لمہ غاک، کنا معصوم انگا نا مخلوق ءِ دن لاوارث آ ملپنہ۔ ہراڑے مرے بلوچستان نیشنل پارٹی تینا مخلوق ءِ لاوارث، تینا ہیڑ و لمہ غاتے، تینا دا معصوم انگا چناتے اور دا ریگستان نا مخلوق ارے نن دن ایلو الپنہ تہ کہ بریر تینا مرضی و منشا نا مطابق ہر کس دافتے غلط استعمال کے تہ، لیکن نن پین نا مجبوری آن ہم فائدہ ہرفپنہ۔ انتئے کہ ننا سیاست نا محور ہنداڑے کہ ہراڑے کہ ظلم و زیادتی اس مریک، او برے۔ کنا پریزیڈنٹ اختر جان مینگل اور ڈاکٹر جہانزیب جمالدینی ڈونر آتان اپیل کیر کہ بھائی دا مخلوق ءِ اسہ ریلیف اس ہندن ایتبو، دا زالبول آتے مریر، دافتے خیمہ افک، دافتا اراک تہ چھت آک ہنانو، دافتا باقاعدہ مستقل حل اس دا اراتے کہ کیر اور دافتا پروڈکشن بند آک ہنداخس کمزور و ضعیف ءُ کہ دا خلق تینٹ تینا ثبوت ایتک۔ پریس والا تا ای اینو شکر گزار اٹ کہ او تینٹ بسر تینا جند ئنا بساط نا مطابق کہ دا سیرشہ نا خلق ءِ کہ ارینہ دا کوریج تننگ ٹی اور ہانکو دیکھا حال اور دنیا ءِ کل خننگ ٹی۔ ای تینا خلیج انگا دوست آتان کہ اخس کہ مخلوق آتا خصوصاً دبئی، ابوظہبی، بحرین اور عمان ہراڑے کہ ارے کنا تکالیف ئنا تہٹی مبتلا ءُ، دافتے کہ ہراڑے مرے کمک اس ہندنو کیر کہ اوفتا جند ئنا مخلوق آکو، اوفتا جند ئنا قوم ءِ، اوفتا جند ئنا راج ءِ۔ داڑے سرکار کہ ہم کم ہریر، تینا جند ئنا بساط نا مطابق کہ ارے تینا مخلوق نا اپیل ءِ کیر۔ انتئے ننا مخلوق اسہ غیرتی ءُ قوم اسے، لیکن وخت اس کہ خدا نا آفات اس بریک دافتا وجہ نا، لیکن آفات نا مقابلہ ءِ کہ تینا و باید حکومت دادے مالو پیش بندی کروس، لیکن او ہچو پیش بندی اس الوکا۔ تو نن پانہ کہ دافتا بند آتا پشتات آک اور پروڈکشن بند آک اور دافتا مستقل حل کہ ارے، داسہ دا اراکو دا خلق انا تباہ مس، داسہ دا بے سر و بے سامانی نا عالم ٹی، دا یخ ٹی دا درپدر ءُ۔ تو ننا خواست ہندادے سرکار آن اور صوبائی حکومت آن اور مرکزی حکومت آن، کنا پارٹی آن اور کنا ہمے پیشن نا سنگت آ دا تکالیف ئنا تہٹی مبتلا ءُ، دافتے کہ ہراڑے مرے کمک اس ہندنو کیر کہ اوفتا جند ئنا مخلوق آکو، اوفتا جند ئنا قوم ءِ، اوفتا جند ئنا راج ءِ۔ داڑے سرکار کہ ہم کم ہریر، تینا جند ئنا بساط نا مطابق کہ ارے تینا مخلوق نا اپیل ءِ کیر۔ انتئے ننا مخلوق اسہ غیرتی ءُ قوم اسے، لیکن وخت اس کہ خدا نا آفات اس بریک دافتا وجہ نا، لیکن آفات نا مقابلہ ءِ کہ تینا و باید حکومت دادے مالو پیش بندی کروس، لیکن او ہچو پیش بندی اس الوکا۔ تو نن پانہ کہ دافتا بند آتا پشتات آک اور پروڈکشن بند آک اور دافتا مستقل حل کہ ارے، داسہ دا اراکو دا خلق انا تباہ مس، داسہ دا بے سر و بے سامانی نا عالم ٹی، دا یخ ٹی دا درپدر ءُ۔ تو ننا خواست ہندادے سرکار آن اور صوبائی حکومت آن اور مرکزی حکومت آن، کنا پارٹی آن اور کنا ہمے پیشن نا سنگت آتان۔ میر خورشید احمد جمالدینی کہ ہمو ہیتاتے کرے، اونا ہر ہیت کرے بالکل سچائی نسکہ، اونا کوشش آتان، اونا محنت آتان۔ درو ای علی جان، سردارزادہ علی جان، نذیر احمد و نذیر احمد بلوچ ڈی سی صاحب نا دہ ہنانن، ڈی سی صاحب کرے مہربانی کرینے، کنا عوام کہ کنا خلق خاص کر دا کنا کرے پیدائش نا جاگہ ءِ، او دافتے کہ کمک تسنے، ارا گاڑی کرے لوڈ بسنو، اینو سر مسنو، میر خورشید صاحب جند بسنے کہ سی سی نا کنا ممبر ءِ، تکلیف کرینے، ایکان داڑ اسکان بسنے، کنا عوام نا، کنا ایم این اے ہچ کنے نظر بتور کہ او داڑے بایدے بروسر کہ میر خورشید صاحب تون اوار مروسر۔ اینو ایک اتفاق ہندادے کہ او اوار افس، او خاص کر کرے ای تینا کرے، اوٹی بھاز شکر گزار اٹ۔ اور ای ہندا خواوہ کہ چاہے ایم این اے صاحب ءِ، چاہے سینیٹر ڈاکٹر جہانزیب صاحب ءِ، یا کنا صدر سردار اختر جان صاحب ءِ، او بایدے مہربانی کے، تینا مکان کرے مچ تمان، دنکہ میر صاحب مست پارے، دا مکانک مرمت خوارہ، داتا چھت آک کرے بانز خوارہ، دا بھلی خوارہ، دا مرمت خوارہ، دا بغیر خرچہ مفس۔ تو ہنداڑے ای تینا صحافی تا شکر گزار اٹ، میر خورشید صاحب نا، نذیر بلوچ صاحب نا، ای بھاز بھاز شکر گزار اٹ کہ او بسنو داڑے، تینے تکلیف کرینو یخ اٹی، تینے تینا ایلم تا غم اٹی شریک کرینو، دکھ و درد اٹی کہ دا معصوم آک ارے یخ اٹی لڑزرہ، بندغ نا است خراب مننگ اٹی۔ تو ہم بھاز شپاد و بھاز چپر ارے، بھاز بوٹ ارے، بھاز اف۔ تو ای بھاز بھاز منت وار تینا میر صاحب نا کہ میر صاحب تینا ایلو پارٹی ہم ہندا خواست کہ بی این پی نا کہ او ہم مہربانی کیر، داڑے دورہ کیر، دورہ خلیر، تاکہ ہرن مخلوق ءِ، مخلوق داڑے ہمہ بدحال ءِ۔ انت حالت ءِ دا معصوم آتا۔ ای بھاز نما منت وار صاحب، صحافی تا خاص کر کہ نم تینے تکلیف صحافی برادری نا شکریہ ادا کیوہ، بی این پی نا سنگت آتا شکریہ ادا کیوہ، ای ڈی سی نوشکی نا شکریہ ادا کیوہ، ای ایف سی نا شکریہ ادا کیوہ کہ او دا مصیبت نا وخت ءِ ننا دا ایلم تے تینے سر کریرک۔ آبادی تو پورا علاقہ ٹی، پورا کہ ارے بلوچستان آس پاس نا ممالک آتیٹ ہم مسنے اور خلاف معمول دا بھازی ننا علاقہ ٹی نسبتاً زیادہ پِر کرے، تو دانا کہ ارے اثرات آک نقصان دہ انگا ننا کہ ارے نوشکی نا مختلف خلق آتے۔ مجموعی طور تو بھاز ننے فائدہ ملانے دا پِر آن، لیکن جزوی طور بھاز انگا خلق آتے ٹی ننے نقصان ملانے اور ای کل آن زیادہ خوشی محسوس کننگ ٹی it کہ اینو ای تینٹ ذاتی طور تینا دا ایلم تا نیام ٹی تینے سر کریٹک۔ گو کہ دا وخت گڑا نہ گڑاس ڈپٹی کمشنر نوشکی، بلوچستان نیشنل پارٹی اور ایف سی نا نیمان گڑاس دا مخلوق تون تعاون مسنے۔ لیکن ہرا وڑ کہ نن تینٹ ہنان مختلف اراتا جائزہ ءِ ہلکنک، آس پاس نا کہ ارے داڑے انتہائی زیادہ نقصان مسنے۔ تمام خطرہ ءِ ہندا وجہ غان کہ ارے دا جاگہ نا مخلوق خوف ئنا وجہ غان کہ ارے تینا کمرہ غاتیٹ رہینگ کپکک، او بسنو دا ریک آتا پاناد آتے ہلکنو، ہنداڑے کہ ارے معمولی و اگر کہ ارے ٹینٹ اس یا کہ ارے چنکو خوراک اس ملانے تا ہندافتے کہ ارے گزارہ کننگ ٹی ءُ، لیکن دا انتہائی ناکافی ءُ۔ تو بلکن نہ ہونے کے برابر ای سمجھوہ تا۔ ای تینا نیمہ غان ای ایم اے بلوچستان آن، ای ایف سی نوشکی آن تمام آتان ہندا مطالبہ کیوہ کہ او مزید کہ ارے بریر داڑے اور ساتھ ساتھ ایلو انت اس کہ ڈونر آکو انتئے دافتا داسہ باقاعدہ کہ ارے ہمیشہ نا کہ ارے اوفتا آبادی نا خاطر دافتے کہ ارے ازسر نو کہ ارے مکان اور کمرہ جوڑ کننگ خواہکک۔ دا کمرہ غاک کہ ارے داسہ ناقابل استعمال ءُ، دافتیٹ کہ ارے اگر رہینگ نا مطلب دادے کہ ارے او تینے کہ ارے موت ئنا حوالہ کیر۔ تو ای ڈونرز آتان ہندا مطالبہ کیوہ، ای ایلو حکومتی انت اس کہ ارے ننا ادارہ غاکو تمام آتان ہندا مطالبہ کیوہ کہ او فوری طور داڑے بریر، اسہ مکمل و جائزہ اس ہلیر، بہترین و سروس کیر اور دافتے کہ انت اس کہ ارے ضرورت، خصوصاً اولیکو وار اوفتے کہ ارے چھت یعنی مکان جوڑ کیر تا، اوڑتون ساتھ ساتھ پدن کہ ارے ولدا اوفتے کہ ارے مزید خوراک یا ایلو انت اس کہ ضرورت آکو زندگی نا۔ انتئے داڑے پین تو حکومتی او یا پین شار اسے ہندا خڑک افس۔ حکومتی انگا کہ ارے امداد داڑے بروقت سر مننگ کپک۔ نئے داڑے کہ ارے اسکول اس جوانو ننے نظر بننگ ٹی، نئے ہسپتال اس ننے نظر بننگ ٹی۔ گیس تو ایہن نوشکی نا تہٹی افک، داڑے تو کہ ارے دا اسہ کہ ارے تعجب اسے۔ ہندا کہ ارے او کہ ارے تینا جند ئنا کہ ارے پاٹ تے خشک انگا کہ ارے کاٹ کیرہ، ہندافتے کہ ارے گزارہ کننگ ٹی ءُ۔ لہٰذا ای نما توسط ٹی ای حکومت بلوچستان آن، حکومت پاکستان آن، ڈپٹی کمشنر نوشکی آن، رخشان ڈویژن نا کمشنر آن، پی ڈی ایم اے غان، ایف سی غان، تمام آتان ایلو انت اس کہ ننا مخیر مخلوق ءِ یا ننا ڈونرز آکو اوفتان کہ ارے واپس ہندا مطالبہ کیوہ کہ او فی الفور بریر پورا علاقہ نا، پورا یونین کونسل ڈاک، یونین کونسل انام بوستان، یونین کونسل مل، احمد وال، کیشنگی اور نوشکی نا آس پاس نا بالخصوص ہرا دا وخت نن دا خلق اٹ کہ دا سلوک ان، ہندن انگا متاثر انگا خلق آتا اسہ